الحمد لله وكفى. وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على محمد المصطفى وآله وصحبه الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد، وهو أصدق الصادقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين. سرتاج صدیق صداقت دا۔ انہاں بندیاں ٻولݨا ہے جنہاں صدیق توں جنت the ticket لوݨا ہے۔ تھوڑا جیہا ہور اچا۔ میں تہانوں ملتان تک دعائیں کریندا ویساں، جیڑھے صدیق دے حق وچ ایویں ہتھ کھڑا کر کے آکھسن چا سبحان اللہ۔ سدھا سدھا ترٹ پیا بݨوا ݙیساں۔ ماشاءاللہ۔ پڑھدا پیاں سرتاج صدیق صداقت دا۔ تے او جیکوں ازل توں ملی شاہی، صدیق عتیق رفیق خدا دے، ݙتی آپ رسول گواہی۔ صدیق دے عشق کمال کیتا ہے، ہر چیز یار لٹوائی۔ لجپال نے کرم دی انج حد کیتی، پیا اڄ وی کول سمائی۔ تھوڑا جیہا ہور اچا۔ پہلی ماہ محرم دی تے او جݙاں چن افلاک تے چڑھیا، چن کوں ویکھ کے چن زہرا دے چا انہاں ٻولݨا ہے جیڑھے حسین دے نوکر آئے ٻیٹھے ہن۔ انج نہیں اچا۔ میں آہدا ہک ہتھ حسن دے حق اچ اٹھا، ݙوجھا ہتھ حسین دے حق اچ اٹھا۔ اللہ جیڑھے ہتھ اٹھیندے پئن، انہاں نوں کہیں دا محتاج نہ کریں۔ ذرا ہتھ کھڑا کر کے آکھ سبحان اللہ۔ پہلی ماہ محرم دی، یکا مہینہ۔ پہلی ماہ محرم دی، تے او جݙاں چن افلاک تے چڑھیا، چن کوں ویکھ کے چن زہرا دے، چیو انا للہ پڑھیا۔ فرمایا توں چن آسمانی، میں چن زہرا دا۔ تے عجائب ہے جوڑ جڑیا، توں تاریاں نال آباد رہسیں، میرا ختم ہو ویسی گھر بھریا۔ میں آہدا رہنا، یاد رکھ لو، علی پور آلیاؤ، سیت پور آلیاؤ، خان گڑھ آلیاؤ، کوئی دیوبندی ہوئے، بریلوی ہوئے، شیعہ ہوئے، اہل حدیث ہوئے، یاد رکھ لو، جب تک بندہ آل محمد دے اتے درود نہ پڑھے، اوہدی نماز نہیں ہوندی۔ جنہاں نوں آل محمد نال پیار ہے، ذرا اچا ٻولے۔ پڑھدا پیاں، ملے گی جنت، پیے گا کوثر۔ جیڑھی رباعی پڑھدا پیاں، ایندا کروڑ ہی مل کائے نہیں۔ اگر سبحان اللہ چا آکھو، دعائیں کریندا ویساں۔ جو میرے ذمے عنوان لائے نیں شہادت امام حسین۔ ہݨ او حسینی ٻولن تاں سہی میرے نال، تاکہ میرے اڳے کوئی ساہ پوے جو مینوں پتہ لڳے یزیدی نہیں ٻیٹھے، سارے حسینی ٻیٹھے۔ ملے گی جنت، ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی، جس کے دل میں حسین ہوگا۔ آسمان ست ہن، نعلین ہک، ݙکھ ڈھیر ہن، چین ہک، عاشق پھردن لکھیں ہزاراں، جئیں گھر لٹوائے حسین ہک۔ میرے نہایت ہی واجب الاحترام، ذی وقار، ذی شان تمام معزز علماء و معزز سامعین و صاحب دعوت جناب بھائی محمد اعجاز رسول بھٹہ صاحب، بھائی رانا عظیم اللہ حیدری صاحب، انہاں حضرات دی پرخلوص دعوت دے اتے اڄ یکم محرم الحرام 1445 ہجری بروز جمعرات تہاݙے ایں مقام دے اتے حاضری ہوئی ہے۔ کافی دناں توں وعدہ فرمایا ہویا ہئی، صاحب دی والدین دیاں قبراں نوں تا حد نگاہ وسعت عطا فرما۔ اللہ انہاں دیاں قبراں نوں جنت دیاں باغاں وچ ہک باغ بݨا۔ اللہ، اے جتنی حاضرین جماعت آئی ٻیٹھی ہے، جتنے انہاں دے خویش و اقربا، رشتہ دار اس جہان فانی توں رخصت ہو ڳئے، ربا تمام دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ ذرا آمین اچی آکھو۔ عزیزو، میں اہل سنت والجماعت دا ادنیٰ جیہا نوکر ہاں۔ ایویں تھوڑی جیہی دیر جمعہ ٻولیندا آوے، خطیب دا دل آہدا ہے میں پاکاں دی شان دے موتی ݙیواں۔ تہاݙی چپ میں اوویں چپ کر ویساں۔ جیندا سینہ پیا ٹھردا ہے، ذرا او آکھے سبحان اللہ۔ اللہ یار تہانوں کتنا لجپال نبی ݙتا ہے۔ اللہ تہانوں کتنا عظیم نبی ݙتا ہے، جیڑھا طائف دیاں وادیاں چ پتھر جھل ڳئی تے تینوں دعائیں ݙے ڳئی۔ توجہ۔ رب العالمین اپݨی لاریب کتاب دے اندر فرمایا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خالق کائنات آہدا، محبوبا، میں تیرے اخلاق نوں وݙا اعلیٰ بݨایا۔ دنیا دی ہر شے تھوڑی، تیرا اخلاق سب توں زیادہ۔ ایویں ہے یا نہیں؟ تیرے میرے نبی دا خلق سب توں زیادہ ہے۔ جو لوگ بوجھریاں سٹیندے رہے، نبی بد دعا نہیں کیتی۔ میرے آقا دے دندان مبارک شہید ہو ڳئے، بد دعا نہیں کیتی۔ طائف وچ لوکاں پتھر مارن، چھوہر ای پتھر مارݨ والے ہن۔ میرے آقا دے پیر مبارک زخمی ہو ڳئے۔ ٻڈھڑے وت پتھر ودے مریندے ہن، ٻڈھڑیاں پتھر ودیاں چا کے مریندیاں ہن۔ میرے آقا دا جرم وی ہا تے کوئی نہیں۔ ایہو آہدے ہن، پڑھ لو لا الہ الا اللہ، کامیاب ہو جاسو۔ لیکن مشرکین مکہ جنہاں پتھر مارن، میرے آقا نوں زخمی کیتا ہے۔ او اس علاقے والے، تہاݙا میرا نبی ہک پہاڑ دی اوٹ دے وچ آ کے ٻیٹھے، پہاڑی دے نال آ ٻیٹھے، ایویں پہاڑی نال آسرا لئی ٻیٹھے۔ تے اللہ فوراً جبرائیل امین نوں بھیجے، جبرائیل جی رب جلیل، ونڄ میرے سوہݨے محمد نوں آکھ، ونڄ میرے پیغمبر نوں آکھ، ونڄ میرے محبوب نوں آکھ، اگر توں آکھیں میں طائف دیاں پہاڑاں نوں آرڈر ݙیواں، اتھائیں آپس وچ مل جاون، اے جنہاں تینوں پتھر مارن، اتھائیں غرق ہو ونڄن۔ جنہاں جبرائیل امین پیغام لے آئے، میرے آقا نے آسمان والے پاسے منہ کیتا ہے، فرمایا، اللہ نہیں، نہیں، آپ ہی تاں میری شان بݨائی ہے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ قرآن وچ جیڑھا بندہ نہ ٻولے، پتہ نہیں کݙݨ ونڄ ٻولیسی۔ او ٻولیا کر قرآن وچ۔ پرے چ ٻولے نہ، میں تاں قرآن وچ ہی ٻول۔ اللہ تینوں کتنا عظیم نبی ݙتا۔ آہدے اللہ نہیں، نہیں۔ اللہ آپ ہی تاں رحمت للعالمین بݨایا۔ اللہ آپ ہی تاں رحمت دا منبع بݨایا۔ اللہ میں تینوں بد دعا نہیں کریندا۔ او ربا، میں اڄ محمد دے نال وعدہ کرینا، انہاں دیاں نسلاں تیرا کلمہ نہ پڑھن تاں میں محمد ہی نہیں۔ پڑھیا نہیں پڑھیا انہاں دی نسلاں کلمہ؟ او ٻولو یار۔ طائف دے لوگ اڄ بھی پاک پیغمبر دے پتھر یاد کردے ہن۔ کتنا اللہ تینوں اعلیٰ نبی ݙتا، جتنا تیرے میرے نبی دا اخلاق، لفظ وی اخلاق ہے، اخلاق نہیں۔ کتنی تیرے میرے نبی دی الفت، محبت۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نوں ہی معاف کیتا۔ ابو جہل دا پتر عکرمہ نبی دے دروازے تے آیا، گردن جھکا کے۔ ہائے ہائے، نبی معاف کر چھوڑیا۔ ابو جہل نبی دے وقت دا فرعون۔ نبی سائیں فرمایا، میرے وقت اگر کسے نمرود ویکھ لووے، شداد ویکھ لووے، فرعون ویکھ لووے، ابو جہل نوں ویکھ لوائے۔ لیکن سوہݨے نبی ایݙی محنت کیتی ہے جو ابو جہل دی نونہہ نبی دا کلمہ چوری پڑھی کھڑی ہے۔ ناں ام حکیم ہے، پاک پیغمبر دا کلمہ پڑھی کھڑی ہے، چوری۔ مکہ فتح ہویا۔ جݙاں مکہ فتح ہویا، گھر والا عکرمہ عکرمہ چھوڑ کے گھر آلی کوں بھڄ ڳیا۔ گھر آلی ہتھ پکڑیا عکرمہ دا، عکرمہ، اے عکرمہ ابو جہل دا پتر ہئی، نہ چھوڑ مکہ، آ میں تینوں محمد دے دربار اچ لے ویندی ہاں۔ ڄل تاں سہی، معافی منگ تاں سہی۔ عکرمہ آکھدا، سارے جہان نوں معافی مل سڳدی ہے، پر مینوں نہیں مل سڳدی۔ بیوی آہدی ہے، عکرمہ کیوں؟ فرمایا جو میں ابو جہل دا پتر ہاں تے مینوں نہیں معافی ملدی۔ بی بی آہدی ہے ڄل تاں سہی۔ بہرکیف حدیث پاک اچ آندا ہے، حضرت عکرمہ اس ٹائم ڳل نہیں منی۔ دریا دے وچ ونڄ وڑن، ٻیڑی تے ونڄ چڑھن، چھوڑ ݙتا ہے مکہ۔ ہوا ایں تیز چلی ہے، معلوم ہوندا ٻیڑی دے پھٹے ٹٹدے۔ ملاح کوئی وݙا سیاݨا ہا، انہیں آکھیا، میاں، ہݨ لات عزیٰ کوں نہ منگو، اوس دے کولوں منگنے ہیں جیندے کولوں محمد منگدا ہے۔ آؤ محمد دے رب توں منگنے ہیں۔ تے عکرمہ آکھݨ لڳا، ملاح صاحب، کملیاں ڳلاں کرینا ہیں۔ اگر محمد دے رب نوں منݨا ہویا، میں مکے من لواں ہا۔ میں دریا دی آدھی اچ کس واسطے منݨا ہئی؟ ملاح آہدے، عکرمہ، اگر اڄ محمد دے رب توں مدد نہیں سے منگدے تاں ٻیڑی دا پورا پور غرق ہوندا۔ حدیث پاک اچ آندا ہے، حضرت عکرمہ اتھائیں ٻیڑی اچ ٻہہ تے اللہ نال لائن ملائی۔ اے مارکا 40، 45 دیگ پکائی کھڑتن، میں کلے کھاوݨی ہے؟ ہیں؟ اے میں تقریر ہی آپ کرنا تے پرلے پاسوں سبحان اللہ ہی آپ آکھاں۔ او بولو یار۔ اتھائیں ٻیڑی اچ ٻہہ تے اللہ نال لائن ملائی۔ ابو جہل دا پتر آہدے، اللہ، گناہگار ہاں، سیاہ کار ہاں، پر تیری رحمت دا امیدوار ہاں۔ رب مہربانی فرما، میں تیرے اتے ایمان لے آنا، میں تیرے محمد تے ایمان لے آنا۔ اللہ مہربانی فرما، میری ٻیڑی ٻنے لا۔ او اس علاقے آلیو، جیڑھا حضرت عکرمہ اتھائیں ٻیڑی اچ ٻہہ تے توبہ کیتی ہے، اللہ ہوا نوں آرڈر ݙتا ہے، ہوا، عکرمہ دی ٻیڑی ٻنے لا۔ ٻیڑی ٻنے لڳی ہے۔ ایݙے آ سݨ، جیڑھی عکرمہ دی گھر آلی ہے، ام حکیم، او دربار رسالت وچ پہنچی کھڑی ہے۔ آہدی، آقا، آقا، میں ابو جہل دی نونہہ ہاں، ام حکیم ہاں۔ تہاݙا کلمہ چوری پڑھی ودی ہاں میں سوہرے توں۔ لیکن میرا گھر والا مینوں چھوڑ کے نس ڳیا ہے۔ اگر تساں آکھو میں اونوں لے آواں، معافی مل سڳدی ہے؟ ہائے۔ آقا فرمائے، ام حکیم، دیر نہ کر۔ عورتاں دے خیال ہوندن، قیاس ہوندن۔ سوچیا، متاں آقا نوں میری ڳل دی سمجھ نہ آئی ہووے۔ فرمائے، آمنہ دا لال، او ٻیا کہیں دا پتر نہیں وے، جہل دا پتر ہے۔ اس نوں معافی مل سڳدی ہے؟ آقا فرمائے، ام حکیم، جیندا ہی پتر ہے، لے آ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایݙے ام حکیم دوڑین گھوڑا دوڑا کے۔ نعرۂ تکبیر، عظمت رسالت، عظمت صحابہ، عظمت اہل بیت، کربلا دا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ توجہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے بی بی گھوڑا دوڑا کے دریا تے پہنچی ہے۔ اݙوں ٻیڑی ٻنے لڳی کھڑی ہئی۔ بی بی آہدی، او عکرمہ، اے آ تیرے واسطے اے ویکھ میں معافی نامہ لکھائی ودی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دربار جو سبحان صحیح۔ سبحان اللہ۔ حضرت عکرمہ آہدن، میں گھر والے نوں نہیں ݙسیا جو میں ٻیڑی اچ توبہ کر چکا۔ سبحان اللہ۔ آہدن ہݨ دوویں میاں بیوی اسی گھوڑا دوڑائی جا رہے۔ پاک پیغمبر دے دربار اچ پہنچے ہیں۔ 14 طبقاں دا سردار، اولین تے آخرین دا سردار۔ او نوریاں دا سردار، بشریاں دا سردار، ساری کائنات دا سردار، اتنا اعلیٰ اخلاق دا مالک جناب ابو جہل دے پتر نوں آندا ݙٹھے سی، محمد اٹھی کھڑا۔ اٹھیا تے ابو جہل دے پتر نوں سینے نال لائے تے فرمایا، او عکرمہ، او ٻیڑی نوں بھنور اچ پھساوݨ آلا عکرمہ آ ڳیا ہے۔ حضرت عکرمہ دی ڈھا نکلی، رو پئے، آکھݨ لڳے، سائیاں، اے خبر میں ڄاݨدا ہمی یا ٻیڑی دا ملاح ڄاݨدا ہئی یا میرا سچا رب ڄاݨدا ہئی؟ معلوم ہویا جیڑھے رب تہاݙے تک خبر پہنچائی ہئی، او رب وی سچا ہے تے توں دا محمد وی سچا ہے۔ مہربانی کر مینوں کلمہ پڑھا، مینوں اپݨا غلام چا بݨا۔ پاک پیغمبر حضرت عکرمہ نوں کلمہ پڑھایا۔ سمجھاوݨ دا مقصد ہی، جنہاں نبی تے ظلم کیتے ہیں، انہاں نوں وی معافیاں ملیاں جو قرآن آ ڳیا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں نوں ہی معافیاں ملیاں تے جیڑھا ہے ہی حضور دا گھراݨا، جیڑھا ہے ہی نبی دا گھراݨا، اس دی کیݙی شان ہے۔ جیڑھے نبی دے گھر توں ٹھردے بیٹھے نو، او ٻولیندے پئے۔ سبحان اللہ۔ وچ پاݨی دے محتاج کوئی نہ۔ سید چاہوے نا، رب دریاواں دے رخ ہی واہی کر ݙیوے۔ اگر 6 مہینیاں دا اسماعیل پتھریلی زمین دے اُتے ایڑیاں مارے، اللہ پاݨی دا چشمہ جاری کر ݙیوے، تے اتھے حسین دا سوہݨا پتر علی اصغر موجود ہے۔ اور پہلا نمبر، اے پکا ونڄو، جیں نانے دی زبان چوسی ہووے، اوندی زبان وچ کتنی تاثیر ہوسی۔ کون حسین جیڑھا دنیا تے آیا ہے، جس دی پہلی نگاہ نانے مصطفیٰ تے پئی ہے؟ کون حسین جیڑھا دنیا توں ڳیا ہے، جس دی آخری نگاہ خدا تے پئی ہے؟ کئی بندے آکھسن سہیل عباس نقوی، چلو 3 شعبان نوں حسین بی بی بتول دے ویڑھے آیا، نانے تے نظر پئی، سمجھ آندی ہے۔ جݙاں حسین دنیا توں ڳیا ہے، خدا تے نظر کیویں؟ او اس علاقے آلیاؤ، تہاݙا کسے فرقے نال تعلق ہے، مینوں اوندے نال کوئی سروکار نہیں۔ اپݨے اپݨے مولویاں توں پچھا ہے، جیلے بندہ اللہ دے رستے اُتے شہید ہوندا ہے، اللہ سارے پردے ہٹا کے شہید نوں سب کولوں پہلے اپݨا دیدار کریندا ہے۔ سبحان اللہ۔ کون حسین؟ میں جو اس توں بعد وی آکھیا شان بیان کراں، جو دنیا تے آیا ہے، پہلی نگاہ نانے مصطفیٰ تے، دنیا توں ڳیا ہے، آخری نگاہ خدا تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ باقی میرے آقا دی زبان دے اندر اتنی تاثیر آئی، اتنی تاثیر آئی۔ میرے نبی دا ایک صحابی ہے، نام مالک بن کریز ہے، کئی کئی مشکاں پاݨی پیندا ہا۔ ایک غزوہ دے اندر تڑپݨ لڳ ڳیا، پاݨی مک ڳیا۔ آقا فرمایا، مالک، کے بݨی؟ آقا، میں تاں مرݨ توں پہلے مر ویساں، پاݨی کوئی نہیں۔ آقا فرمایا، مالک، میں محمد دے قریب آ۔ حدیث پاک وچ آندا، مالک بن کریز آقا دے قریب ڳیا۔ آقا فرمایا، لو اپݨے لب کھول، لب کھولے۔ میرے آقا اپݨی لعاب دہن دا قطرہ پایا ہے۔ نبی دا صحابی آہدا ہے، جس دن دی میں نبی دی لعاب چوسی ہے، ترے ترے مہینے ہی پاݨی نہ پیواں، مینوں پیاس نہیں لڳدی۔ جیڑھا ہک قطرہ چوسے، اونوں ترے مہینے پیاس نہیں لڳدی۔ تے جیڑھا دنیا تے آیا ہے، جیندے پیٹ وچ پہلی غذا ہی نانے دی لعاب ڳئی ہے۔ جنہاں نوں سمجھ آ رہی ہے، ٻول پو یار۔ سنیو سݨو کے نہ سݨیا کرو، ذرا چارے ہو کے سݨیا کرو۔ کون حسین؟ طیب حسین ای، طاہر حسین ای، نمازی حسین، قرآن دا قاری حسین ای، حاجی حسین ای، متقی حسین ای، پرہیزگار حسین ای۔ اے او حسین ای جیندی ماں ہک وقت ترے کم کٹھے کریندی ہئی۔ ہک ہتھ نال میری ݙاݙی زہرا ایویں حسنین کریمین دا جھولا جھلاوے ہا، ہک ہتھ نال ایویں چکی چلاوے ہا، زبان نال میری مرشد زادی پڑھدی ہئی، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ کون حسین؟ جیندے واسطے اللہ جنت چوں کھاݨے بھیجے۔ او مسلماناں، کون حسین ہے جنہاں واسطے، جنہاں دا درزی روح الامین ہووے؟ کون علی، کون بتول، کون زینب، عالیہ، ام کلثوم، رقیہ، جنہاں واسطے جنت چوں کھاݨے آندے پئے نی؟ توجہ میرے آلے پاسے کریں، میرا پیر علی فرمیندے، آہدن میں ہک دن گھر ڳیا، میں پچھے بتول کوئی چیز کھاوݨ واسطے ہے یا کائنا؟ بی بی آہدی علی کوئی نہیں۔ بی بی آہدی، دوسرے دن ول علی سئیں آئن، آہدن بتول گھر کوئی چیز کھاوݨ واسطے ہے یا کائنا؟ جناب علی جنہاں پچھے، بی بی the اکھیں چوں آنسو آ ڳئے، آہدن کوئی چیز نہیں آئی۔ تیسرے دن ول پچھے بتول کوئی چیز ہے یا کائنا؟ بی بی رو پئی، آہدی علی کوئی چیز نہیں آئی۔ جناب علی آئن مدینے دے اندر مزدوری کیتی ہے، ہک درہم ملیا ہے، ہک درہم مزدوری کر کے بچیاں واسطے لئی آندن۔ رستے چ حضرت مقداد نال ملاقات ہو ڳئی۔ حضرت مقداد کولوں جناب علی پچھے، مقداد کن پیا ویندیں؟ جناب مقداد آہدن علی میں پریشان ہاں، ونڄ اپݨا کم کر۔ جناب علی آہدن مقداد ہݨ پچھیں وی، میں پچھ کے رہساں۔ حضرت مقداد آہدن علی بڑا پریشان ہاں۔ کیڑھی پریشانی؟ فرمایا 7 دن ہو ڳئے میرے بچے بکھے بیٹھے، بازار وینا مزدوری نہیں ملدی۔ جناب علی جیڑھا حسنین کریمین واسطے ہک درہم لئی آندے ہن، میں ویساں بچیاں واسطے راشن لیساں، جو لیساں، اٹا لیساں، گھی لیساں، پنیر لیساں، ہک درہم جیڑھا اپݨی آل تے اولاد واسطے لئی ودے ہن، کڈھیا جیب وچوں تے حضرت مقداد دی تلی تے رکھیا ہے۔ فرمایا مقداد درہم توں لے ونڄ، میری خیر ای، میرے بچے 3 دن دے بکھن، تیرے 7 دن دے بکھن۔ حضرت مقداد دی ڈھا نکلی ہے، آہدن علی میں کون ہاں جیڑھا آل محمد دا حق کھاواں؟ نعرہ تکبیر، عظمت رسالت، شہدائے کربلا، عظمت اہل بیت۔ توجہ ہے بابا، جیڑھا بچیاں واسطے مزدوری کیتی آندا ہے، او حضرت مقداد نوں درہم ݙتی کھڑا ہے۔ اڄ تیرا میرا اے ظرف ہے؟ نہیں۔ ہمسایہ بھکھا بیٹھا ہے، ایݙو حاجی صاحب حج پڑھݨ ویندا پیا۔ اللہ حج کوئی نہیں قبول کرݨا۔ بیوہ رلدی ودی ہے، یتیم رلدے ودن ڳلی دے اندر۔ حاجی صاحب ہوری مربعے زمیناں دے بݨائی آندن، انہیں پچھے اللہ قیامت لڑے مربعے چا کے منہ تے مریسی، آ علی دا نوکر بݨ۔ اوئے آ علی دا مرید بݨ۔ حضرت مقداد دی تلی تے درہم رکھ چھوڑیا، ونڄ مقداد، بچیاں نوں روٹی پاݨی کھوا۔ مقداد آہدے سئیاں نہ لیندا۔ حضرت مقداد آہدن میں علی آں، ݙے چھوڑیا ہے، واپس نہیں لیندا۔ او ٻولو تاں سہی آ۔ بہرکیف حضرت مقداد منتاں کریندا رہیا، جناب علی نہیں لیا درہم۔ ولے آندے گھر آلے پاسے، رستے دے وچ نبی سائیں نال ملاقات ہو ڳئی۔ سائیں فرمایا، علی! جی سائیاں۔ کن پیا وینا؟ سائیں گھر پیا وینا۔ میرے آقا فرمایا، علی، اڄ میرا دل ہے میں محمد تہاݙے دسترخوان تے رلے کھاݨا کھاواں۔ یار جمائی جیݙا ہی غریب ہووے نا، سوہرا بوہے تے آ ونڄے، ادھار ادھار چا کے پوری کریندا ہے۔ گھر دے حالات جناب علی ویکھ کے ڳئے ودے ہن۔ اݙوں سرور کائنات آہدن میں تہاݙے کٹھے کھاݨا کھاوݨا ہے۔ گھر کوئی شے ہی کوئی نہ۔ میرے آقا ٹر پئن جناب علی نال۔ میرے آقا اڳوں ٹردے ویندن، علی سائیں پچھوں ٹردے ویندن۔ ایویں آسمان والے پاسے منہ کر کے آہدن، اللہ، جیڑھے ݙوہیں جہاناں دے سردار نوں بھیجیندا پیاں، ربا توں ہݨ آپ ہی حامی و ناصر۔ میں روایات دے اندر پڑھیا ہے، میرا پیر علی میرے آقا دے پچھوں چلدا چلدا جݙاں گھر وچ پہنچن، اہل بیت دے دروازے تے آئے، میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا، السلام علیک یا اہل البیت۔ بی بی بتول دوڑ پئین، دروازہ آ کے کھولیا ہے، بابا سائیں نوں آ کے ملین تے میرے آقا دھی دے سر تے شفقت دا ہتھ رکھیا ہے۔ فرمایا، بتول۔ جی بابا سائیں۔ ونڄ دسترخوان چا آ۔ تے ایݙے بی بی اکھیں اکھیں اچ پچھدی ہے علی سائیں کولوں، کوئی تساں دے کولوں انتظام ہویا ہے؟ جناب علی اکھیں اکھیں جواب ݙتا ہے، انتظام تاں کوئی نہیں ہویا، پر ایݙوں پیغمبر دا حکم آ، ونڄو دسترخوان چا آؤ۔ ٻول پوو جنہاں نوں سمجھ آ رہی ہے۔ بی بی ڳئی ہے دسترخوان چا آئی ہے، لڳ ڳئی ہے دسترخوان۔ میرے آقا فرمایا، بتول۔ جی بابا سائیں۔ ادھر تینوں کربلا دا پس منظر پہلے سمجھیندا پیاں، جو اے تینوں اگر سمجھ آ ڳیا، کربلا بڑی آسانی نال سمجھ آسی۔ میرے آقا فرمایا، بتول، ونڄ اٹا چا آ، گھیو چا آ، پنیر چا آ، کھجوراں چا آ، کھاݨا چا آ، جنہیں برتناں توں کھاݨا پا کے رکھینی ایں، جو پا کے رکھینی ایں، برتن لے آ۔ بی بی آہدی ہے، میں ڳئی آں کمرے دے اندر، جنہاں برتناں میں گھی پا کے رکھیندی ہامی، ماکھی پا کے رکھیندی ہامی، ڳڑ پا کے رکھیندی ہامی، شکر پا کے رکھیندی ہامی۔ بی بی آہدی ہے، انہاں برتناں توں میں ڈھکݨ جو چائن وے جنت دے کھاݨے موجود ہن۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سامݨے جیڑھا کھاݨا بی بی لایا ہے، میرے آقا کھاݨا کھا رہے، مسکرا رہے۔ ایویں جناب علی ہولے جیہا بی بی بتول کول پچھدن، بتول۔ جی مولا۔ اے کھاݨا کتھوں آیا ہے؟ میرے آقا دے کناں تے آواز ڳئی ہے۔ توجہ میرے آلے پاسے۔ فرمایا، علی، اڄ میری دھی بتول کولوں انج نہ پچھ۔ آقا کیویں پچھاں؟ فرمایا، اڄ ایندے کولوں انج پچھ، جیویں زکریا علیہ السلام مریم علیہا السلام کول پچھیا ہئی تے آکھیا ہئی، مریم اے بے موسم پھل کتھوں لینی؟ مریم اے بے موسم کھاݨے کتھوں لینی؟ اڄ انج پچھ۔ تے اللہ دا قرآن آیا ای مریم دے حق وچ، إن الله يرزق من يشاء بغير حساب۔ جنہاں واسطے جنت وچوں کھاݨے آندے پئن، حسنین کریمین کھاندے پئن، ماں کھا رہی ہے، ابا کھا رہیا ہے، نانا کھا رہیا ہے۔ او مسلمانو، کربلا اچ پاݨی دے محتاج کوئی نہ، سیداں دے اتے امتحان ہئی۔ سید امتحان ہی کامیاب۔ آکھو بے شک۔ سید کامیاب ہوئے، سید فیل نہیں ہوئے، ناکام نہیں ہوئے، کیا ہوئے؟ کامیاب ہوئے۔ یزید برباد ہو ڳیا، یزید ناکام ہو ڳیا، حسین کامیاب ہو ڳیا۔ کون حسین؟ جیندی ساری شکل نانے محمد والی۔ میں حدیث طیبہ دے اندر پڑھیا، بھائی اعجاز، رسول جیڑھا ݙوہیں بھرا رل کے ٹرن ہا مدینے دی ڳلی اچ، معلوم ہوندا محمد دی تصویر ودی ٹردی ہے۔ اتھائیں شاعر نے کیا لکھیا ہے؟ شاعر اپݨے انداز اچ لکھدا ہے تے میں اپݨے انداز اچ پیا پڑھدا۔ جوڑی رل کے کھڑے جے او زہرا انہاں ٻولݨے جیڑھے اہل ذوق بندے ہن پئے۔ جنہاں نوں حسین دی سمجھ ہے، انہاں ٻولݨا، جنہاں نوں کوئی نہیں، انہاں نہیں ٻولݨا۔ او جوڑی رل کے کھڑے جے او زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ او جوڑی رل کے کھڑے جے او زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ جتھوں تیک خدا دی خلقت ہے، اتھوں تیک نبی دی رحمت ہے۔ جتھوں تیک خدا دی خلقت ہے، اتھوں تیک نبی دی رحمت ہے۔ او پھر ماپ کے ݙس خاں توں، کتنی جاگیر نبی دی بݨدی اے۔ او پھر ماپ کے ݙس خاں توں، کتنی جاگیر نبی دی بݨدی اے۔ کردار وی نامے ورگا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، عظمت رسالت، کربلا کے شاہ حسین، کربلا کے شاہ حسین، شہدائے کربلا، عظمت حسین۔ کردار وی نامے ورگا ہے۔ ایویں ہے یا کوئی نہ؟ تہانوں ہے کوئی حسنین کریمین دے کردار تے شک؟ ول ٻولیندا کیوں نہیں؟ کردار وی نامے ورگا ہے، اظہار وی نامے ورگا ہے۔ او جدوں جھلک وکھاون دوویں بھرا، سنیو ٻول پوو۔ او جدوں جھلک وکھاون دوویں بھرا، نظیر نبی دی بݨدی اے۔ او جدوں جھلک وکھاون دوویں بھرا، نظیر نبی دی بݨدی اے۔ ماں پاک خدیجہ، باپ نبی۔ سبحان اللہ۔ اس بی بی the شان پیا بیان کرینا، جیندا وال ٻاہر آیا، سورج نہیں نکلیا۔ جیڑھی پل صراط توں گزرسی، فرشتے منادی کریسن، آکھسن، اے اہل محشر، اپݨیاں نگاہواں تلے کرو، محمد دی دھی بتول پئی گزردی ہے۔ ماں پاک خدیجہ، باپ نبی، پتر حسن حسین، شوہر علی۔ ماں پاک خدیجہ، باپ نبی، پتر حسن حسین، شوہر علی۔ او جس زاویے نال وی ویکھ لو، او جس زاویے نال وی ویکھ لو، تطہیر نبی دی بݨدی اے۔ جس زاویے نال وی ویکھ لو، تطہیر نبی دی بݨدی اے۔ طیبہ توں لے کے کربل تائیں، جنہاں نوں میرے الفاظاں دی سمجھ آ رہی ہے، وہ ٻولیسن۔ اس پروگرام دی تشہیر ہوئی۔ بھائی اعجاز رسول بھٹہ صاحب مسجداں چ اعلان کرائے، فون ہو ڳئے۔ میاں ملتانوں میں سہیل عباس نقوی نوں سݙیا، اس قرآن سݨاوݨ آوݨا ہے، سارے سڄݨ آ ونڄو۔ سارے سڄݨ رل ڳئے، خیرات دا اہتمام، وعظ و نصیحت دا اہتمام، تشہیر تھئی ہے، تاں رلے آئے۔ آ تینوں سمجھاواں، اے میرے اللہ دے دین دی تشہیر ہک زینب عالیہ کیتی۔ طیبہ توں لے کے کربل تائیں، کربل توں لا شام تائیں۔ طیبہ توں لے کے کربل تائیں، کربل توں لا شام تائیں، اے سارا سفر سیدہ زینب دا، اے سارا سفر سیدہ زینب دا، تشہیر نبی دی بݨدی اے۔ اے سارا سفر سیدہ زینب دا، تشہیر نبی دی بݨدی اے۔ جیڑھی زینب عالیہ، جیڑھی 28 رجب دی رات نانے دا روضہ جݙاں چھوڑݨ لڳی ہے، آہدی ہے، نانا میرا سلام ہووے۔ ݙوہیں بھیݨ تے بھرا رل کے آئے نانے دے روضے تے۔ جناب حسین وی نانے دے روضے تے متھا رکھیا، 28 رجب۔ آہدے، نانا حسین دی زندگی دا آخری سلام۔ نانا مینوں مسلمان مدینے نہیں رہݨ ݙیندے۔ نانا میں مدینہ چھڑیندا پیاں۔ اس علاقے آلیو، 28 رجب آئی، جݙاں حسین مدینہ چھوڑ۔ 8 ذوالحجہ جیڑھا پچھلا مہینہ گزریا ہے، حسین بیت اللہ چھوڑیا ہے۔ بیت اللہ دا طواف پیا کریندا حسین۔ جناب حسین نوں پتہ لڳیا ہے، یزیدی بیت اللہ مارݨا چاہندن۔ میرا پیر حسین اپݨے ویر غازی عباس سݙ کے آہدا، غازی، محمل تیار کر، میری منزل ہو۔ غازی عباس نے تلوار چھکی ہے تے آہدا ہے، کون ہے جیڑھا میرے سرداراں دے ٻدھے احرام چھڑویندا ہے؟ کون ہے جیڑھا میرے بھرا کوں حج نہیں پڑھݨ ݙیندا؟ جناب حسین آہدن، غازی، میں تیری جرات نوں ڄاݨنا، میں جیویں آہدا اونویں کر۔ 8 ذوالحجہ، حسین ٻدھے ہوئے احرام چھوڑ ݙتے۔ بڑا لمبا موضوع ہے، میں دریا نوں کوزے اچ بند کرنا، سوا ہک دعا کرائنا۔ توجہ میرے والے پاسے کرائے، بڑے قیمتی موتی ہیں۔ 2 محرم جناب حسین کربلا پہنچ ڳئے۔ 7 محرم نوں آل محمد دا پاݨی بند ہو ڳیا ہے۔ اس تے بڑی لمبی تفصیل ہے۔ 8 محرم پاݨی بند، 9 محرم دا دن آیا ای، 10 محرم دی رات آ ڳئی۔ جاڳدے ٻیٹھے۔ جݙاں 10 محرم دی رات آئی، حسین اس رات دے ترے حصے کیتے۔ پہلا حصہ جناب حسین آہدن، میرے رفقا، میں وعظ کرینا، سارے سݨو۔ دوسرا حصہ میں نفلی عبادت کرینا، نفلی عبادت کرو۔ تیسرا حصہ میں حسین اللہ دا قرآن پڑھنا، سارے قرآن پڑھو۔ اس علاقے آلیو، 10 محرم دی رات حسین بھیݨیں دے خیمے اچ ویندا ای، قرآن دی آواز۔ حسین دھیاں دے خیمے اچ ویندا ای، 10 محرم دی رات قرآن دی آواز آئی۔ حسین بھیݨیں دے خیمے اچ ویندا، قرآن دی آواز آندی پئی آئی۔ جݙاں 10 محرم دی رات آوی، قرآن کھولواوے، حسین راضی ہوسی۔ 10 محرم دی رات گزردی آندی، صبح دی اذان the time ہویا ہے۔ جناب حسین سوہݨے پتر علی اکبر نوں سݙیا ہے۔ کون علی اکبر؟ جیڑھا شبیہ پیغمبر آئی، جیندی ساری شکل نانے محمد آلی ہے۔ علماء ݙسیندن، علی اکبر ٻولیا، معلوم ہوندا کائنات دا نبی ٻیٹھا ٻولیندا۔ علی اکبر ٹریا، معلوم ہوندا نبی ودا ٹردا ہے، سارا نانے محمد دی شکل آلا۔ میرے پیر حسین صبح دی اذان واسطے جݙاں سوہݨے پتر نوں سݙیا ہے، میں اپݨے انداز پڑھدا رہنا۔ شاہ فرمایا، ذرا ارے آ، میݙا پتر جوان ہے، او پئی رات ݙویندی دھمدی ہے، اٹھی ݙینہہ اکبر اذان ہے، تیݙے پیو کوں ویڑھ گھدا ہے وچ کربل دے ظلم والے طوفان۔ طوفان ہے، او بس ݙے اذان، سݨ پھوپھیاں الوݨی، او میرا لحظے دا مہمان ہے۔ علی اکبر اذان ݙتی آئی۔ جناب حسین اپݨی زندگی دی آخری نماز اپݨے رفقا نال پڑھی۔ ظہر ٹائم سید کلھا رہ ڳیا۔ غازی عباس صفاں درست کرائیاں، علی قاسم تکبیر پڑھی۔ حسین ایویں تپدے ہوئے صحرا دے وچ آ ٻیٹھے۔ جاڳدے پئے ہو؟ جیڑھا حسین تپدے ہوئے صحرا دے وچ آ ٻیٹھے، آسمان والے پاسے منہ کر کے آہدے، اللہ تیری رضا تے راضی ہاں۔ اللہ میں علی دا پتر ہاں۔ اللہ میرا استاد، میرا نانا محمد۔ اللہ منگ، میں تیرے راہ تے ݙینا۔ اللہ میں اس علی دا پتر ہاں جیڑھا ہک روٹی دے بدلے اٹھاں دی قطار ݙے ڳیا ہئی، اڄ میں پتراں دی قطار ݙینا۔ بھائی اعجاز رسول، اسی ہک جنازہ چاویے، ساݙی کمر سدھی نہیں ہوندی۔ حسین پتراں دے جنازے کیویں چائے ہوسن؟ حسین بھݨیاں دے جنازے کیویں چائے ہن؟ بھتریاں دے جنازے کیویں چائے ہن؟ او مسلماناں، حسین 13 سال دا بھتریا، امیر قاسم دی لاش جیویں ڳلڑی بݨ کے سر تے رکھی آندا، تے آسمان والے پاسے منہ کر کے آہدا آندا ہئی، هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم۔ دو کٹھے ہوئے پتر شبیر چائے، دو کٹھے ہوئے پتر شبیر چائے، وچ کربل دے میدان، ہک قاسم سہریاں والا، ݙوجھا سوہݨیاں دا سلطان۔ قاسم نوں انج شاہ چایا، جیویں قاری چائے قرآن ہے۔ اکبر نوں چیندیاں ڈھل لڳ ڳئی، او پیو ٻڈھڑا پتر جوان۔ بڑا اوکھا منظر ای جوان بھتریے دا جنازہ چاوݨا۔ تے اگر بھتریا یتیم ہووے، او وݙا پیارا لڳدا۔ حسین تاں کیویں چایا؟ 13 سال دے بھتریے دا جنازہ۔ میں اوں لاڑے دی ڳل کرݨ لڳا، تے جئیں خون دی مہندی لائی۔ اے میں آکھ چھوڑیا ہے، تے سݨ چھوڑیا ہے۔ جناب امیر قاسم دی لاش حسین بڑی اوکھی چائی ہے، کوئی اعضا کتھاؤں چایا ہے، کوئی اعضا کتھاؤں چایا ہے۔ ایویں حسین اعضا کٹھے کر کے آسمان والے پاسے منہ کر کے آہدا آندا ول وی آہدا، اللہ تیرا احسان ای، اللہ مینوں نانا امام الانبیاء ݙتا ہئی، اللہ مینوں نانی خدیجۃ الکبریٰ ݙتی ہئی، اللہ مینوں ماں سیدۃ النساء ݙتی ہئی، مینوں بابا امام الاولیاء ݙتا ہئی، بھرا حسن مجتبیٰ ݙتا ہئی۔ حسین بارگاہ جناب 18 سال دے پتر دی لاش تے میں چھوڑ کے قاسم دی شہادت، مینوں آہدے ہن سن تھوڑے واقعے دی تفصیل سݨا ہے۔ حسین، تیری جتی توں اپݨے بچے قربان کر ݙیواں، تے کیویں شبیہ پیغمبر دا جنازہ چایا؟ مسلمانوں، ساݙا پتر کوڑھا ہووے یا سوہݨا ہووے، ماں تے پیو نوں اوندے ورگا سوہݨا کائنات وچ نظر نہیں آندا۔ تیرے میرے پتر نوں کنڈا لڳ پوے، ساݙا جگر ہل ویندا ہے۔ ڈاکٹر ٹیکہ لاوے، جگر ہل ویندا ہے۔ حسین، تیں کیویں 18 سال دے پتر دے سینے چوں برچھی دا پھل چھکیا؟ میرا پیر حسین جناب ٻیٹھے علی اکبر کول، چھوڑیا نہ ساری تفصیل۔ تپدے ہوئے صحرا دے اندر حسین پتر دا سر جھولی پائی پئی۔ شالا کوئی بزرگ جوان پتر دا جنازہ نہ چاوے۔ کئی بندے اس مجمع وچ موجود ہوسن جنہاں دے جوان ٹر ڳئے۔ او ماں مر ویندی ای، پیو مر ویندا ای، جیندا جوان پتر ٹر ڳئے۔ بھئی اعجاز رسول، میرے ہک عزیز دا ایکسیڈنٹ ہویا ہے، اوندی موقع تے موت ہو ڳئی ہے۔ اوندے ٻڈھڑے پیو نوں جݙاں پتر دی موت دی ہکل آئی ہے، اوندی اکھیاں دی دید مک ڳئی ہے۔ میں تعزیت واسطے ڳیا، میں کہیا چاچا سنڄاتئی؟ آہدا سیدا، تیری آواز توں پہچاݨیا ہے، مینوں میری اکھیاں دی دید مک ڳئی ہے۔ میں کہیا چاچا کے بݨیا؟ آہدا سیدا، جݙاں پتر دی موت دی ہکل آئی، میرے دماغ نوں جھٹکا لڳیا ای، میں اکھیاں ݙی ٻیٹھا تے حسین تے کیویں 18 سال دے پتر دا جنازہ چایا ہے۔ میرے پیر علی اکبر دے کول جݙاں حسین آ ٻیٹھا ہے، آہدن علی اکبر، میں 58 سال دا ضعیف ہاں یار، توں 18 سال دا کڑیل جوان ہے۔ تیرے پیو تے وقت آ ڳیا ہے۔ ترکڑو میں تیرے سینے چ برچھی دا پھل چھکاں۔ علی اکبر آہدا بابا، علی حوصلہ کر۔ اکبر کیوں؟ علی اکبر آہدا بابا، جݙاں مینوں حصین بن امیر کمینے برچھی دا پھل ماریا، مینوں آہدا تیرا پیو چھکیسی تاں میں صابر بݨیساں۔ بابا ایویں کر، میرا منہ میرے قاتل دے کر تے اونوں ہکل مار کے آکھ، میں چھکیندا پیاں 18 سال دے پتر دے سینے چوں برچھی دا پھل۔ بابا جݙاں توں برچھی دا پھل چھکیسیں، میں اللہ دے قرآن دی تلاوت کریساں۔ مسلمانو، علی اکبر آہدے بابا، اللہ جݙاں ݙاݙے ابراہیم علیہ السلام کولوں امتحان گھدا، ݙاݙے ابراہیم علیہ السلام اکھیاں تے پٹی ٻدھی ہے، ݙاݙے اسماعیل علیہ السلام دے ہتھ ٻدھے ڳئے ہن، ݙاݙے اسماعیل علیہ السلام دے پیر ٻدھے ڳئے ہن۔ قرآن آہدا للجبین، منہ تے بھار لٹایا ڳیا ہے۔ علی اکبر آہدے بابا، اڄ اکھیاں تے پٹی نہ ٻدھیں، میرے ہتھ وی نہ ٻدھیں، میرے پیر نہ ٻدھیں، میں ݙاݙے اسماعیل آلی قربانی ݙے۔ بابا توں برچھی دا پھل چھک، میں قرآن پڑھدا ہاں۔ مسلمانو، میں تاریخ دیاں کتاباں وچ پڑھیا ہے، حسین نے ہک ہتھ برچھی دے پھل پایا ہے، ہک ہتھ پتر دے سر تلے ݙتا ہے، تے ایݙے حصین بن امیر نوں ہکل ماری ہے۔ آہدن او بے غیرتا، میرا 18 سال دا پتر زین توں لہایا ای۔ آ ہݨ ٻڈھڑے حسین دا امتحان ویکھ، میں چھکیندا پیاں پتر دے سینے چوں برچھی دا پھل۔ جناب حسین نے برچھی دا پھل چھکیا ہے، تاریخ والا لکھدا ہے، خالی برچھی دا پھل ٻاہر نہیں آیا، علی اکبر دا جگر نال لڳا۔ ایݙوں علی اکبر پڑھے، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ تیں ݙٹھا نہیں جیڑھا پتراں دیاں ݙاڑھیاں لہہ پئے، پیو دا ہی کلیجہ ٹھردا ہے، ماں دا کلیجہ ٹھردا ہے۔ ماں جݙاں ہکو جیݙی ونڄ ٻہندی ہے، آہدی ہے، مائی آ، میں پتر دے پرناوݨ دی ودی سچیندی ہاں۔ تے او یار جنہاں دے ݙاڑھی لاہندے ٹر ونڄنی، او ماواں مر ویندی نی، پیو مر ویندا ای، پیو دی کمر جھک ویندی ای۔ او بزرگاں، اللہ تہاݙے ٻچیاں دیاں جوانیاں اچ برکتاں پاوے، اللہ تہاݙے ٻچیاں دی جوانیاں نوں آباد رکھے۔ تے حسین، میں علی اکبر دا کیویں ذکر کراں جیڑھا شبیہ پیغمبر ہے۔ میرا پیر پتر دی کہیں ویلے ݙاڑھی لاہندی ہوئی چمدا ہے تے کہیں ویلے او جا چمدا ہے جتھوں برچھی دا پھل چھکیا۔ میں تائیں پڑھدا رہنا، او لہہ ݙاڑھیاں پوین او جݙاں پتراں دیاں، تے ݙکھ ٹل ویندن پیو ماں دے۔ کیݙی سوہݨی ݙاڑھی۔ لتھی ہئی اکبر، ہن لکھ احسان خدا دے۔ او تیݙی مس وی پھٹی، اتوں ݙینہہ وی مکے، ایݙوں آ ڳئے پیغام قضا دے۔ تیݙے پیو دی مرضی کجھ ہور وی ہا، پر تقدیر دے ہور ارادے۔ آ ڳئی ہے میرے پیر دی واری، دریا نوں کوزے اچ بند پیا کرینا۔ تفصیل the time نہیں۔ میرا پیر حسین آہدے دی بھائیوال بھیݨ کول ونڄ ٻیٹھے۔ زینب بھیݨ، زینب بھیݨ، میرا امتحان مکدا پیا ہے، تیرا امتحان شروع پیا ہوندا ہے۔ علی دی دھی ہے، محمد دی نواسی ہے، زہرا دا ݙودھ پیتا ہئی، قیامت تک مثال بݨ ونڄے۔ لوک تیریاں مثالاں ودے ݙیون۔ ونڄ نانے آلی دستار چا آ، بابے علی آلی تلوار چا آ، بھرا حسن آلا تیر چا آ۔ اڄ میں وینا فوج اشقیا دے سامݨے، میں ونڄ کے اڄ مینوں ݙسینا جو محمد دے خون اچ کیݙا اثر ہے۔ میری سیݨ ڳئی ہے، نانے آلی دستار چا آئی ہے، بابے علی آلی تلوار چا آئی ہے۔ او یار بھیݨاں آلے ٻیٹھے۔ بی بی ڳئی ہے، بھرا حسن آلا تیر چا آئی ہے، تے بھرا دا متھا چم کے آہدی ہے، ناراض نہیں ہوویں، مینوں نانے دی آخری سنت ادا کرݨ۔ جناب حسین آہدے، زینب بھیݨ کیڑھی سنت؟ فرمایا، گردن چمݨ ݙے جیڑھی تیرا نانا محمد چمدا ہے۔ بھیݨ تے بھرا دی آلی ڳل نہیں مکی۔ میں تاریخ دیاں کتاباں پڑھیا ہے۔ جناب حسین دی معصوم بچی، اس دی عمر تقریباً علماء نے 4.5 سال لکھی۔ ایویں نکے نکے قدم چیندی، پیو دے قدمیں آ ٻیٹھی ہے۔ آہدی، بابا، میں تیری نکی دھی ہاں۔ بابا، ناراض نہ ہوویں، ہک دفعہ زمین تے ٻہہ رہو، مینوں آخری دفعہ سینے نال لا چا۔ او اس علاقے آلیا، حسین دھی دے سامݨے میں دو زانو ٻہہ رہی ہے۔ بی بی پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، مینوں اتنا سمجھائی ونڄ، اڄ دے بعد میں کہیں دے سینے تے سمݨا۔ بابا، تیں مدینہ چھوڑیا ہے، میں تیرا سینہ نہیں چھوڑیا۔ یار، اللہ تیریاں دھیاں دے پردے سلامت رکھے۔ میرے پیر دی دھی آہدی ہے، بابا، تیں بیت اللہ چھوڑیا ہے، میں تیرا سینہ نہیں چھوڑیا۔ بابا، مینوں اتنا سمجھائی ونڄ، تیں ونڄݨا ہے، ول نہیں ولݨا، میں کہیں دے سینے تے سمݨا ہے۔ بڑا عجیب رشتہ ای پیو تے دھی دا۔ تیں ݙٹھا نہیں؟ بھیݨ بھرا آپس وچ کوئی ڳل جو کرن چا اوکھی سوکھی، بھیݨ بھرا نوں آہدی ہے، ذرا بابے نوں تاں آوݨ ݙے۔ میں تیرا گلہ بابے نوں ݙیساں۔ میرے پیر دی دھی آہدی ہے، بابا، میں تیتھوں ہک مسئلہ پچھݨی آں۔ جناب حسین آہدن، بیٹی، کیڑھا مسئلہ؟ بی بی آہدی ہے، بابا، جیڑھی چمٹ مستور ساݙے نال مدینے چوں آئی، او مینوں آ کے آہدی ہے، سنگینا توڑے یتیم ہوویسیں۔ بابا، مینوں مسئلہ سمجھا، یتیم کینوں آہدن؟ بابا، یتیم کون ہوندا ہے؟ جناب حسین دی اکھیں چوں آنسو آ ڳئے۔ دھی نوں میں ٻاہیں اچ پایا تے چمیا تے آکھے، بیٹی، جنہاں دے پیو مر ونڄن، او بچے یتیم ہو ویندن۔ شالا کہیں دے بچے یتیم نہ ہوون، تیرے بیٹے یار جوانیاں ماݨن۔ بڑا عجیب رشتہ ای پیو تے دھی دا۔ میں 10 محرم ای سرگودھے پڑھدا پیا ہمی، ہک مائی عیدگاہ اچ وڑ آئی۔ مینوں آہدی ہے، سیدا، ناراض نہ ہوویں، ذرا تقریر روک۔ میں تقریر روکی ہے، میں کہ بی بی، مردیں کیوں آئی؟ آہدی ہے، سیدا، اللہ واسطے ہک دعا منگ چا۔ میں کہ بی بی، کیڑھی؟ آہدی ہے، دعا منگ، جتھے ڳیا کر دعا منگی کر، شالا کہیں دھی دے پیکے نہ مکن۔ میں کہ بی بی، کیوں ودی دعا منگوینی ہے؟ آہدی ہے، سیدا، میرے پیکے مک ڳئے، میرے شریک لڳے رہندے، مینوں ویڑھے اچ مار کے۔ میں تر تر ویندی رہ ویندی ہاں، کاش میرے پیکے ہوون ہا، میرے سر تے آ ونڄن ہا۔ نہ ویر رہیے تے نہ امی رہیے تے نہ ابا رہیا تے اللہ کول پہنچ ڳئے، تن تنہا رہ ڳئی ہاں۔ تیں ݙٹھا نہیں، عیداں آون، دھیاں نوں تانگھ ہوندی ہئی، جیڑھیاں دور وسدیاں۔ دی ہوون، بھاویں ہزاراں میلاں تے ہوون، آخری وقت دی پیکیاں دے کفن دی تانگھ رکھیندیاں نیں۔ میں اتھائیں پڑھدا رہنا، او دور دیاں وسدیاں دھیاں کوں تے او جݙاں قاصد خط وی پہنچاون، او تحریر خط دی پڑھ کے جلدی برقعے پاون۔ آکھے نام الاؤ، دیر نہ لاؤ، متاں پہلے چا دفناون۔ پیو دا منہ وی نصیب نہ ہووے، او کونجاں وانگوں کرلاون۔ بھائی اعجاز رسول، مبارک ہووی تیری امی دے سامݨے لاؤ سایہ ختم۔ اگر کہیں نوں دورے پوندن، ترے دفعہ پڑھ کے، پانی دا دم کر کے چھٹ۔